on a arrivé à parler de milieu acido-basique, caractère acido-basique d'une solution aqueuse. Alors, comment peut-on savoir quelle espèce chimique prédomine dans une solution? Alors, si on a une solution acide, alors la concentration de H3O+, est plus grande que celle de AH-. Alors, d'après cette relation, cette équation, on peut faire la démonstration pour arriver à dire que pH plus petit que pKe sur 2, il y a un pH plus petit que 7, il faut vérifier ça. Et donc, la concentration de H3O est plus grand que 10 exposant moins 7. Donc, nos pH est égal à moins log H3O+, يعني H3O+, c'est 10 moins pH. فإذا الpH أصغر من 7 بنعرف بالبويسونس كل ما صغر النمبر كل ما les moins لانه نيجاتيف كل ما بكون النمبر بلو grand. فاذا بده يكون اكبر من 10 moins 7 يعني 10 moins 6 10 moins 5 etc. حسب الفالور للبي اتش. On continue. Même chose, monsieur, si on a caractère acido-basique d'une solution aqueuse et ici la concentration de H3O+ est plus petit que H-, alors on a une solution basique. Comment peut-on vérifier ça par calcul? Alors, la concentration de H3O+ plus petit que H-, on multiplie par H3O+. Même étape. Maintenant, H- fois H3O+, c'est Ke. Multiplié par log, puis ça va devenir 2 log H3O+, plus petit que log Ke, multiplié par moins, donc ça va devenir moins 2 pH plus grand que que pKe, alors pH est égal pKe sur 2. Par la suite, pH va du coup ne plus grand que 7. Donc la concentration de H3O+ va être plus petit que 10 moins 7. Il y a 10 moins 8, 10 moins 9, 10 moins 12. Ça dépend de quoi? De la concentration dans la solution de H- ou la basicité de la solution. Question? Ça va, Esther? ايه سافا بس Oui, لما ça نفهم. يلا نقله هون. فإذا comme ça, on peut vérifier le caractère acido-basique d'une solution aqueuse. Alors, si c'est un acide, la concentration de H3O+ est plus grande que la concentration de H-. Si c'est basique, la concentration de H3O+ est plus petite que celle de H-. Fais un esthèse. Je ne sais pas si vous avez l'attention que dans les deux cas, les deux espèces chimiques persistent dans la solution. le H3O+, le OH-, اثنيناتهم استاذ موجودين بقلب السوليسيون. بدنا ننتبه لهيدي النقطة. بس دايما ça dépend de la nature de la solution. إذا acide, le H3O a plus de concentration plus importante que celle de OH-. Ou le basique, c'est l'inverse. استاذ نعم. هون بنقول انه الكونسنتراسيون للأو اتش موا هي الدومينون.
Oui, mais ils ont concentré, regardez, pourquoi? On a KE, KE est égal concentration de H3O au plus, fois concentration de H au moins. Ça est égal à 10 moins 14. إذا الكونسنتراسيون للH au moins بدها تساوي 10 moins 14 concentration de H3 au plus. ونحن قلنا انه الكونسنتراسيون للH3 au plus هيك بدها تكون اصغر من 10 moins 7. يعني بناخذ ابسط اكزومبل 10 moins 8. اذا 10 moins 14 على 10 moins 8 رح تطلع 10 moins 6. فاذا مين الاكبر 10 moins 6 ولا 10 moins 8؟ لا لا. monsieur, 10 moins 8. Moins 8. 10 moins 6, c'est plus grand. Oui. Oui. Monsieur, moi, j'ai fini. Ça va. Les autres? Oui. Ça se passe une minute. Moi aussi. Bien. Ça va, ça va. مش الحال استاذ؟ Oui, خلص. Bien. Acide fort. Monsieur, pour vous, en classe 10, on a parlé de même de l'acide fort et base forte. En classe 12, il faut, comme chaque année, parler de l'acide fort, base acide faible, base forte, base faible. Mais cette année, on ne peut pas travailler avec l'acide faible et base faible parce que c'est allégé pour cette année. Alors, on va travailler seulement avec acide fort et base forte. Pour l'acide fort, on a deux définitions. Au début, Arrhenius a donné une définition pour l'acide fort, c'est comme toute espèce chimique qui se dissocie totalement dans l'eau pour donner des ions H3 au plus. Alors, un acide fort est toute espèce chimique qui se dissocie totalement dans l'eau pour donner des ions H3 au plus. بينما إجا برونستد وأعطى définition تاني للأسيد وقال un acide fort est toute espèce capable de céder un proton H+. إذن أي espèce chimique بيقدر يعطي H+, هيدا الاسبيس هو نحن بنسميه اناسيد. هلا اذا الديسوسياسيون كان توتال بكون اسمه اسيد فور. Je répète, n'importe quel acide, fort, faible, n'importe quel acide, par définition selon Bronsted, est toute espèce capable de céder un proton H+, monsieur. Mais si on parle ce qu'on a parlé d'un acide fort ici, il faut ajouter que toute espèce qui se dissocie totalement dans l'eau pour donner H+, pour céder H+, c'est un acide
fort. Est-ce que c'est clair? Comme on a écrit, monsieur, vous avez déjà vu ça plusieurs fois. De même, en classe 10, 11, si on a HCl, l'acide chlorhydrique, j'ai écrit plusieurs fois cet exemple sur le tableau. Nous donne quoi? C'est H3 au plus Cl moins, ou bien l'acide nitrique HNO3 plus H2O nous donne H3 au plus NO3 moins. بعد في عندنا أسيد ممكن يبقى معنا يلي هو ال H2SO4 هو لازم تكون أستاذ نعم. بس فيك تعيد كرمال راح عند الإنترنت. D'accord. On a dit, monsieur, il y a deux définitions pour un acide. C'est la définition d'Arrhenius et la définition de Bronsted. Et parce qu'on a parlé seulement de l'acide fort, alors on peut dire qu'un acide fort, selon Arrhenius, est toute espèce chimique qui se dissocie totalement dans l'eau pour donner des ions H3 en plus. Et j'ai كمان Bronsted, elle, l'acide fort, c'est toute espèce capable de céder un proton H+. فإذا يعني définition est à peu près ما فيه le problème بالنسبة للأسيد très proche. أستاذ أنا ما فهمت برونستد إنه شو يعني بروتون H بلس؟ ما هي أستاذ ما هو أنا إذا عندي HCl أوكي هيدا إذا حطيته دون لو بقلب سوليسيون هو فعليا بيعطيني H بلس Cl موان. بينما ال H بلس أستاذ بوجود ال H2O بيصيروا H2O. فهو يعني ما في يعتبر إنه اثنين ديفينيسيون قراب على بعض؟ وي بالنسبة للأسيد ما فيهم البروبلم. ميم شوز تقريبا. اوكي؟ مريم؟ إيه أستاذ. دكا؟ وي. ثانية مش الحال؟ مش الحال. اوكي هون نحصل على 2 H3 او بلس. الايكواسيون بدكم تكتبوا لها وقايل لكم اياها انا قبل اكيد قايلها هي عن ال H2SO4 انه بتعطينا 2 H3 او بلس SO4 de moins. طيب. Alors, monsieur, soit un acide fort de formule générale HA, de concentration CA. L'équation de dissociation de cet acide dans l'eau est هيدا ال HA plus H2O donne 1- plus H3 au plus. فيها problème l'équation générale de dissociation de l'acide? Non. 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 استاذ بس تكتبوا هيدي l'équation تحتها بتكتبوا التروا اكزومبل اللي انا كتبتهم فوق. اوكي. واضح؟ استاذ الاموا هو ايون سبكتاتور انديفيرون يعني مكتوب تحت. remarque الاموا est un ion indifférent يعني ion spectateur. اوكي. Le pH de cette solution pH est égal à moins la concentration H3 au plus. Oui, question. استاذ selon برونستد نعم. قال انه لازم يكون عندنا البروتون H بلس يعني بالايكواسيون بدل H3 او بلس هو انه لازم نحط H بلس ولا كيف؟ ما هو استاذ ما هي من وين اجت ال H3 او بلس؟ من ال H بلس ومن ال H2O. خلص صافا المهم انه هيدا الاسبيس اللي هو HA libère un ion H+. C'est un proton H+. اوكي. ننقل. Oui. Arrhenius اهتم بالبرودوي قال انه بحصل على H3 او بلس.
برونستد حكي عن مين؟ عن الرياكتيف، قال لي انه هيدا الرياكتيف بيطلع منه اتش بلس، صفا هيدي الاتش ا بلس اتش 2 او اعطتنا اتش 3 او بلس. طيب من وين اجت الاتش 3 او بلس؟ هي اتش بلس مع اتش 2 او، فاذا الاتش ا ساد ان بروتون اتش بلس، بنسميها نحن ايون اوكزونيوم. استاذ بتول عندها بروبليم دو كونيكسيون او هي الي لا هي عندها بروبلام من امبارح. عندها بروبلام من امبارح. بس ما جو سي با، لانه فرح طلعت معي اونلاين باياه بصف البروفي. أستاذ بتول عند 6 بالبيت، فرح بالبيت، عشان هيك منن مع بعض. اوكي سافا. Mais n'oubliez pas d'écrire les 3 équations de ces 3 acides forts au-dessous de l'équation générale. Où le pH de cette solution, c'est égal à moins log H3 au plus. Là, on va faire le calcul de pH pour un acide fort. On a déjà étudié comment peut-on calculer le pH dans un milieu acide, de même dans un milieu basique. Ou bien en utilisant la formule pH est égal à moins log H3 au plus, ou bien pH est égal à 14 plus log concentration de H au moins. Ça dépend de la solution acide ou basique. De même, ça dépend de données si on a la concentration de H3 au plus ou bien la concentration de H au moins. Et avec KE si c'est donné. أستاذ عندي سؤال. Oui. بالإيكواسيون اللي مرقوا قبل النوتر اللي بيعطيني أسيد وبس كنا نحطها للإيكواسيون ريفرسيبل. قصدك ال H2O؟ ال H2O بيعطي H3O plus و OH moins. كنا نحطها ريفرسيبل. أيمتين بعرف إنه بدي أحطها ريفرسيبل وأيمتين مثلا هون حاطينها irréversible، كيف بعرف أنا؟ هونيك هي c'est la dissociation de l'eau. هي الاوتوبروتوليز، نحن بنسميها اوتوبروتوليز de l'eau استاذ. هلا لحتى اشرح لك اياها هون ابار. انا استاذ عندي الكوبل هو اسيد وباز، ما هيك؟ نحن عندنا كوبل، كيف كنا نكتب كوبل اوكسريد؟ عندنا كوبل اسيد وبازيك يلي هو مثلا H2O HO- وعندي H plus إذا بدكم أو H2O plus، حطيت فيها H2O plus H2O. أستاذ نحن بهيدي الكا هون الكل إذا ال HO- هيدي الكوبل اللي هي H2O HO-، فهيدي إذا هي باز هيدا شو بكون؟ أسيد. أسيد. نفس الشيء إذا هيدا أسيد هيدي شو بدها تكون هون؟ الثاني باز. فنحن ال H2O استاذ حنسميها بكون عندها كاركترستيك نحن بنسميها أنفوتير. أنفوتير يعني joue le rôle d'un acide et joue le rôle d'une base. بالإيكواسيون de dissociation أو الإيونيزاسيون de H2O لما كتبنا H2O plus H2O H3O plus HO-. سيز هيدي ال H2O plus H2O ما هو هيدا كمان أسيد وباز، بس بدي أقول لكم إياه إنه كيف أنا كان عندي بالرياكسيون ريدوكس عندي الرجل دو جاما. Oui. أوكي.
هون انا اذا فعليا بدي احطهم على الاكس، هي هون حيكونوا بالعكس، يعني H au moins H2O وتحت H2O H3O او بلس حيكونوا عكس الرجل دو جاما. يعني لما نجيب لهم استاذ الشيء اسمه الكاسي او اللي هي الكا ار كونسونت دو لا رياكسيون، بعدين بعد ما اخذناها هو المفروض ناخذها نحن بعدين كنا بدرس الاسيد فاب. لما نجيب الكا ار اللي لهم حتطلع الكا ار اصغر من ديسم البسونس 4، تطلع كثير صغيره. لما تطلع اصغر هيدا الرقم ديس البسونس 4 هو بحدد اذا رياكسيون توتال او ولا مش توتال، فحتطلع اقل من ديس اكسبوزون 4، فحتكون الرياكسيون منا توتال، عشان هيك حتكون ريفرسيبل. يعني هون هي أكبر من الكائر. هون عم بحكي شيء ثاني استاذ. هون اذا بدك انا عم باخذ عندي دو كوبل كمان، يلي هو هون اذا بدك انا عم بحكي ديسوسياسيون دون لو، ما عندي رياكسيون شيميك يا تانيا. في فرق بين رياكسيون شيميك، في فرق بين ديسوسياسيون دون لو. وي هون انا عم بيعطي بحكي بدو كوبل استاذ، وي بينما هون انا عندي كوبل واحد اسيد باز، لانه الاموا هي ايون سبكتاتور، في كمان قسمها، بس انا هون بعتبرها رياكسيون او ايكواسيون دو ديسوسياسيون، ما عندي رياكسيون شيميك انتر دو كوبل. وي اوكي داكور. والنقطه اللي اني حطيت تحت خط انا انه دائما الاسيد فور بيعمل ديسوسياسيون توتال. اوكي أستاذ عندي سؤال. وي لما نحن نشوف او بيور نحن عم نشوفها هي بتكون إنه على l'état d'équilibre، وي يعني بيكون في H2O في H2O بلس وفي OH موان. استاذ بريحكم راسكم، دائما على طول بقلب اي سوليوشن في بقلبه مي، في عندنا H3O بلس وفي عندنا H2O، بس de faible quantité. ليش faible quantité استاذ؟ ما احنا قلنا نوت، يعني ال H3O بلس قد ايجال ال HO- شفناها ايجال 10 - 7، يعني هيدي الكونسنتراسيون سي تري فابل. Ça va? Est-ce que vous avez terminé? وي خلصنا نقل الكلب؟ طيب avant de continuer، سميح جاد ونجيب أستاذ. مش معجبني وضعكم صراحة. لا هلا ما هو شغلتين، يا اما عم نفهم كل شيء وماشي الحال، يا اما مش عم نسأل عن الاشياء اللي مش عم نفهمه. اي وضع انتم؟ أنا ماشي الحال، ما بنحكي يا أستاذ، ماشي الحال عم انا نفهم. بدي اياكم تحكوا استاذ، بدي اياكم تسألوا، بدي اياكم تشاركوا، لانه اسم الله الصبايا مش حينطروكم، يعني ما بيتركوا مجال لحدا، فشدوا لي همتكم شوي. ماشي يلا on continue alors. عندنا هيدا الاكزامبل استاذ لنشوف comment peut-on calculer le pH d'un acide fort. C'est très facile pour vous. Regardez. يا طلاب اللي انتم تعلمتوا الايكواسيون دو ديسوسياسيون والبريباراسيون والكالكول، لو واحدكم كنتوا تحطوا لي HCl مثلا بدل هيدا الاكزامبل، كنتوا تحطوا لي HCl بلس H2O تعطينا Cl- بلس H3O بلس. لما كنا نستعمل ال H بلس او ال H3O بلس dans une réaction، كنتوا تروحوا بالاول تجيبوا الكونسنتراسيون لل H3O بلس، تكتبوا لي الايكواسيون دو ديسوسياسيون، يكون معطيني دوني CA اللي هي لل HCl، وتكتبوا l'équation de dissociation وتقولوا لي d'après le rapport stoichiométrique nombre de moles لل HA او لل HCl بيساوي النمبر دو مول لل H3O بلس. صح؟
إيه صح. يعني المفروض هيدي الايكواسيون بتعرفوا وهيدا التابلو بتعرفوا. اتي زيرو كان عندي بس سي ا، ليكل او شو كتب لي تحتها؟ سولفون، يعني ما بندخلها بالكالكول استاذ. الان حتكون هي سي ا والاش 3 او بلس كمان حتكون سي ا. فاذا اللي فينا نقوله هون انه الكونسنتراسيون الاش 3 او بلس بتساوي سي ا. فاذا هيدا اللي بيميز استاذ الاسيد فور. لما نقول بي اتش est égal à moins log H3 au plus, اللي هي relation générale, dans le cas où on a un acide fort, le pH est égal à moins log CA. فكيف ممكن استاذ يسألني سؤال؟ ممكن يعطيني هو pH d'une solution. يعطيني pH. اوكي؟ ويعطيني CA. Il lui montrer que cet acide est un acide fort. فاجين بيساووا بعض. شو بقول له استاذ؟ بقول له سي cet acide est un acide fort. فاذا بكتب له الايكواسيون دو ديسوسياسيون، بتعمل ديسوسياسيون كومبليت بان فلاش، وبجيب الاتش 3 او بلس انه هي بتساوي السي ا، وبعمل لها موان لوج. اذا الموان لوج طلعت قد البي اتش، فاذا هيدا الاسيد شو؟ سي ان اسيد فور. هلا قبل كان عندي دو بوسيبيليتي انه فابل او فور. أستاذ فيك تعيدها للطريقة؟ وي. هو بيعطينا بي اتش يا لانا وبيعطيني السي ا. بيقول لي montrer que cet acide est un acide fort. أنا بعرف استاذ لما يكون الأسيد أسيد فور، البي اتش للسوليوشن بده يساوي موان لوج سي ا، يعني الكونسنتراسيون انيسيال للأسيد، يعني الاتش 3 او بلس بتكون قد الكونسنتراسيون للأسيد انيسيال. فهون استاذ شو بعمل؟ بنروح بنجيب الكونسنتراسيون للاتش 3 او بلس من خلال هيدا التابلو. فالمفروض اذا هو بقول له سي هيدا الاتش ا سي ان اسيد فور، لازم اتش ا بلس اتش 2 او فلاش واحد ان موا بلس اتش 3 او بلس، وبنكتب التابلو. فاذا بجيب الكونسنتراسيون للاتش 3 او بلس انه هي سي ا، بس جيبها سي ا بعمل لها موان لوج سي ا، بيطلع معنا ريبونس. إذا هيدا الريبونس كان بيساوي بي اتش دوني، فإذا بي اتش est égal à moins log CA، يعني هو عبارة عن أسيد فور. يعني إذا تحققت هذه الإيجاليتي فإذا c'est un acide fort. بيكون أسيد فور. دكور. ماشي الحال؟ ماشي الحال. في شيء صعب لهلا أستاذ؟ لا ماشي الحال. كتبنا؟ عم نكتب. اوكي خذوا وقتكم، مش مستعجلين. استاذ اللي بده يعمل ابليكاسيون، هلا انا هون حاطط لكم ابليكاسيون كمان بالليفر، في عندكم اكزرسيس فيهم ابليكاسيون فيكم تعملوهم اذا بدكم. يلا بس لكم شو هن. في عندكم اكزرسيس 1 و 2 بدرس الاسيد فور باس فور، فيكم تشتغلون استاذ. هن ابليكاسيون كيف نعمل كالكول اذا عندي ميليو اسيد وعندي ميليو بازيك، فيكم تشتغلوا هلا الان. نيميرو 1 أي باج أستاذ؟ هلا مش مبينه عندي الباج لانه انا مصور كل الصفحات تبع الكتاب، بس ما بضيع. هو درس الاسيد فور باس فور. يلا خلصنا. يلا بس دقيقة أستاذ. أستاذ الإكسرسيس بيجي مثل تابلو؟ لا هلا مش شرط، بس هو هيدا الاكزرسيس هلا اللي بالكتاب هن طابلو عاملينه.
اساس بالاكزامان بس أتأكد. وي بالاكزامان اوفيسيال حيجيكم السؤال بار اكزومبل حالكم شو بيعطيكم سوليسيون بريباري بنحضر سوليسيون بنعمل كالكول لا كونسنتراسيون باع بروسيدور اكسيتيرا ممكن يرجع يقول لي اعمل ديلوسيون عملنا له ديلوسيون لهيدا الاسيد لانه نحن قلنا لازم نشتغل بفالور entre 10 moins 14 و 5 fois 10 moins 2 من بعد ما عملنا ديلوسيون بيجي بيقول لي اعمل دوزاج الدوزاج حنحكي عنها بعدين Ok. هيدا exemple écrire l'équation de dissociation de HCl dans l'eau sachant que c'est un acide fort هو قال لي c'est un acide fort alors HCl plus H2O يعطينا إذا بتكون Cl- plus H3O+. Calculer le pH des solutions contenant cet acide à des concentrations 0,01 ou 2 fois 10 moins 3 moins litre moins 1. فإذا بالكا 1 لما قال لي الكونسنتراسيون لل HCl بتساوي 0,001. Alors, d'après l'équation de dissociation, le N de HCl sur 1 égale N de H3 au plus sur 1 divisé par V, ça la concentration de HCl est égale concentration de H3 au plus est égale 0,01. Par suite, pH est égal à moins log de concentration H3 au plus est égal à moins log 10 moins 3 est égal à 3. ماشي الحال استاذ؟ ايه ماشي الحال. تاني اكزامبل انتوا فيكم تشتغلوا مش هعمل دوز ابليكاسيون انا ميم شوز يلا استاذ نخلص نقل إذا فيكم تعملوا الإكزرسيس 1 و 2 لأنه أخذنا دو ريلاسيون أخذنا pH égale 14 plus log H au moins وأخذنا pH égale moins log H3 au plus هلا أساس pH égale 14 plus log H au moins ما كتبت لكم كيف بجيب ال H au moins منا لهيدي الريلاسيون إذا أنا معي ال pH حأكتب لكم إياها هلا بس تخلصوا نقل أنا خلصت نقل. يلا ايه وانا كمان. خلصنا الكل؟ وي. D'accord. لما حكينا استاذ عن ال 14 بلس لوج هون بعتقد هيها
إذا أنا معي ال pH وبده الكونسنتراسيون لل OH moins. OK؟ نكتبها هيدي الريلاسيون بتصير log de OH moins est égal pH moins 14. Alors, concentration de OH moins est égale à 10 exposants pH moins 14. On peut appliquer cette relation. Ça va؟ Ça va. بعد أنا طلابي شاطرين وبيكتبوا بسرعة. طيب بعد معنا 1 minute. هودي ال 1 minute 45 secondes هودي كادو لإلكم أستاذ. بقلكم يعطيكم ألف عافية. و on va continuer